السلام عليكم ورحمة الله وبركاته ونكي حل قنت ذاها قيس عبد الله كارية مرقاتيك النول عقلك اسكم التليسو ووين كارية غيره ونو آد بار إذين سلامي آد يا آد يعني إذين سلامي وعافمات قوانو الحمد لله رب العالمين انتي إدقي ستا إي انتي إدقي سندو انتنا وحا أرشين يا إلهي عافمات نفسيو إن أنو أكتهين بالكار عيار ومسوه قلو عيارنا ومسوه قلو مارك اللايف لكن حقيقة هونتا أو شرطان كدب جي يا مرولبا وأنا كدب جي يا ور وحانا دي هيا أدي أد أمي هيما وحانا دي هيا وركا إذا مدى لكيني إريتريا وحانا دي هيا مدوغا أفريكا أو صوماليا لوغاساري لوغاساريو صافتا لوغاساريو وحانا دي هيا بودلان بودلان أو قرية سلوهر فردة ماركتي oo wax kala maqli wayday oo marjici u dambeeyay odayaashii wax laga maqli jiray iyo dani ay isgafeen iyo qaar kale oo badan oo ku dari doono oo iska iman doona aan idin haya inta ka horeysa anigu waxaan ka codsadaa oo aan mar walba in ka codsadaa bahalkan share gareeya haddii share gareysiin wuxuu caawinaya inta dhiban ninka faraha meeda kula jira oo dhargay oo caloosha kor ka salaaxda hadalkaygu waa dhibi doona positive noo ma aha wuxuu positive u noqon doona qofka dhiman oo qofka maareeyay dhiban oo laga wado oo xaqiisii la cunay oo aan laga warqamin oo la sii dilayo oo lagu tumanayo oo caruurtiisii gabdhiisii Islaanta Soomaali kasta lagu horbaahay lagu horjeeday oo warkii wuxuu noqon doonaa intaasaan u hadlaya oo Soomaali dadka Soomaaliyeed oo umada Soomaaliyeed oo saas u dhiban ayaan u hadlaya anuu iska hadlaya oo asaga danihiisa ka hadlaya ma ahay aniga waxaan rabaa dadka inaan ka badbaadino dhibaatooyinka masiibooyinka ku soo socda oo rag qaar ila dabacsan yihiin aan rabaa inaan ka badbaadino baalkan marka aad share gareysiin intina dhiban ama rafaadsan nimayow waydan facaya share garey oo meel fagaarsiiyay intaas aan ka codsada mar walba waan ku mahadsantihiin sida u share gareysiin barnaamijyada aniga aan idin soo dhigo oo quruxdo badan oo aad dadku ula wadaagtiin waan ku mahadsantihiin warka koobaad qodobka koobaad aan idin bilaabaya ayaa wuxuu yahay budlaanan ka bilaabaya heesa waxay ahayd adigu ba dharaarad ka qosleysa dhooshe aan ba dhamay qaraarkay waa inaad dhimisa horta budlaan anigu walaalahay waay ku digan maayo laakiin markii ahlu sunna galmada lagu hubeynayay oo ahlu sunnana lagu baabiinayay oo dadka naga shacabka laga qaxinayay gurceel oo maaragtay hubka iyo rasaasta dhulka la soo marsiinayay oo lacagta doolarka ahlu sunna loo soo dirayay horta budlaan anaka markaas ayadu markaas way nagu qosleysa way nagu jeesjeesaysa oo say rabtay naga yeelaysa oo wena baab inis Soomaalida waxay ku maamada hadal aan fiiqsi loo hadal aan fiirsi loo oran yaa aan fiiqsi loo dhamin faray wax yeelan nimanka leey budlaan anuu ku digan maayo waa niman walaalahay waa dawlad Soomaaliyeed oo dawlad Soomaaliye kamida waa gobol maamulkiisa leh dhisan muddo dheer dhisna laakiin maantay marjici u dambeeyay oo budlaan in maaragtay uu gudani uu yiraahdo wax ka jira mala warkooda waxaa meeshaas kaaga soo baxays in dani oo budlaan la rabay inuu afgambiyo sida maxaa cabdullaahi farmaajo kale afgambigu meel kastuu ka socdaa dani wuxuu rabay budlaan doorashii qaban jirtay cabdiweliya soo maray waxaa soo maray faroole waxaa ka sii madaxweynihii ka soo horreeyay soo bilaaba soo maray si cadaalad oo sharaf leh oo maaragtay dimuqraadiya la isugu wareejin jira budlaan dani wuxuu rabay inaan budlaan ba doorasho laga qaban oo afduubnaato oo afduubnaato riba niman waxaa ku fahmayaa ilma diyaaro nimanka ilma diyaara waa niman adag anigu aqoon uma lahayn bs inay haysteen waa maqli jira weligay laakiin waa niman taageero leh waa niman boosaaso dhan haysta waa niman reeb boosaaso wax kaleba aysan dhageysanin macaal boqorkii u dambeeyay boqorada budlaan horta waxay leedahay odayaal dhaqan sida maraykanka kale u dhaqantaa budlaan waxaana kale celiya odayaasha marjac u dambeeyay waa budlaan haddii odayaashaas waxba laga dhageysan waayo budlaan oo odayaashaas waxba laga dhageysan waayo budlaan markaas waxaa dhacda in maaragtay is waxba kala maqal oo isku baabaan oo iskacan saaraan okay odayaashu waxba lagama dhageysan budlaan waxay leedahay marjac u dambeeya marjacaas odayaasha haddii wax laga diido oo la ismaqli waayana waxaa u jeedaa meeshaas inay dowladnimadii maaragtay la isku gafay odayaashii loo gafay boqoradii loo gafay isimadii loo gafay nimankan sida maraykanka u dhaqmaan waxaa kala dhiciyay odayaal odayaashiina daniya ku gacan sayray marka meeshaas waxaa ka cad in budlaan oo dani la rabay
وشيء ذكر ذكر أول الله هاي وأفتو بالربيع أو بلدان أو ما أعرف سيد المقرات دقاي كسر رقم يسمى ده ده دوري جل الله تنك السنة أو الربيع إنه كوريتشيو لنا كله كوريتشيو أو كده كتبوه عصوج عند كواي دارشان أو سقبان دارشان دو كوي منا أو سلا إيمان أو الربيع إن وأنا كفشنا تدني منا أهن بي إس إنه دجال لقى وكهريين إذا ما دسناي هاي نمان بورها كدجال لما وي نمان دبتها دوي نمان الشباب يدعش لدجال لما وي نمان كاس حقه ده يشرف كده يعيش كده ليه إن ما أنت هدي ديدا نوحه أسوه صوم جعابي أو أي المدي يعني يرهدين إن مرهم حران ونجي وحاس وإنه إن عديرو يولالو إن نرجع وحه كده ما ماله وإنه مارة لفريستا أسقون عيدان أقول باتين أسقون تكنيكا ودن أسقون هوب ودن أسقون معركة أبولو حافتين وأنا أرجع أصلح حال تمادي أو حال وحي معركة رالكية وسمية إن وحن كلون أجه أو بلدان سي سي شدية إن معركة إن دجال كيد بلدان وحى معركة المادية أنا إلا شقين يان محمد عبد الله فرماتشو أو عيل بدن أقبا دني أو عيل بدن أقبا دني يا أحمد مدوبي أيا المادية أنا قعدت كل جاي وحال لو أديك سنة يا نبض سجدي إن ماركتي إيش يا إن بي إس تا يا نبض سجدي توصي وده حريريا وده هلايا هير وحال مرة يابا إن الديانو هوبك هاي ستيت أن كا قدرنا أذكر مشان سومالي إمامه مقدس سووريك هوبك أنا يهان تدان أنا إسكالو يرين الديانو عيدا كانوا وسووري كنا يا مقدس كان كينا يا هير كسب الله مرة يابا عيدا ما دي بلدان اللي وقر قرتم الله مرة يابا هر كاس على مريابا، والنية الدنيا ده نوشة واحد كاس هذا الكيسانيه، مركب بلدان، ما أنت أنا وهست واحد كوكس وقاضي أبوان كوتري، هذا هو بدرارة كوكس لي صدوشة عم بدنا من قرار كي وين الدمساه، روح تلا ضافتنا دحانو أرجنا، إن ورالو الدنيا وتلا كنا ضافتي مركب على سنة يقصه بينيسي، رصاص السينيسي، هوبك السينيسي، إن عروت هذا الوقع هنا يقول عال، عروت قلمدو، الوقع قلمدو لأن أساس دجالك حبدي إسكو ودي. إن ما أنتي قل منك دورشة كسعت بلن إن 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 ما كله بلن دفاع إسكوك الشا بصاص عرقت عيدا يبابور سوقة الله خسوا شيء ذا كتيرة نيو نول بوم مال أنتي سهي ستة نفسي نكى قعشة جود الكيس ماله نول بوم مالنا هي ستة نكال يرا دنيو نكال دنيو هذا كان السمي نقوم السمين كيرن رجع هرا ما دحدها صامر بلن وحين عند نقص ما يسي قابك أن ردك ما يسوع عدو تنبض هوسان ولا مدام قشرين دولد ولا راه أنا لمن درسها أنا قل مدو يبلي أنا اللي يراه ده وان وان حمسي وان النعيسي نمان عندكوه بيسا مالك استلي أهل السنة وان كوهينا عيل على الحما كوهينا وحان كوهينا معركة تارق حما أتكسم يسي قل مدو كوهينا وحان كوهينا إن السياسة كوب حين يسي العك قل مدو بالبركة كوب حين يسان كوهينا وحان كوهينا تلفنا الجوه الله يو أو العقل الصادر يو أهل السنة الصادر يو الهاء اللي ليه هاي أنت صار دين صادر رصاص نقول كدين صمرنا عن هينا وحيلا بدنا عن هينا الدنيا ما هين أنا كمان أنا منين تدول على هنا وتدل شأننا قف كبلن كنول يقف كقلم ذو كنول وتدول على هو وتدل شو الصومالية لكن أنا سياسات نؤديك ستو عروتنا الدور ككل إنتان باهي كل إنتان ودقال أهل السنة هوب كاسوسي سأين قد حريدان ما هين تاس أنت سيجك جارت الدنيا إن بلنا وحل الربت أف جنبي وأنا اللي جابت بادي المادي أنا كابت بادني وين بتباديين بقر كينا المادي أنا حقيقة وإيش يجن بقر كينا ولصفت المادي أنا ولصفتي وذا ياش دقن كون مرجع قدم بيو بلنا وحل لصفتين المادي أنا إن وحكوه هبون وذا ياش هذا يدك عجنا راعي بلنا حبض مباهنا هذا حبت كل ذرة كوه هبون أنت أصلاً كيا قد بيا قطب كي قلبات وحساسي قطب حساسي وي حساسية دي سوتها ورلما ذا الريال واحد ما قشين وحلب بحنا يا عيدا ماذا أم السوم ولا قب بحنا يا ودنا كلوا ما نباهنا وعنا كشقي مع عبد الله فرماتشو مع عبد الله فرماتشو وح أمقنا عيدا ما بدن وتببري أو ماركتي أو أيكو أي حشين أو إريتريان كوا بدن يكون صورنتين وتركي تيران كوا ميل تيران أمقنا عيدا ما دي إريتريا أنتي كنولت ليس كودي اللي سوقد بي والله سوق هذا ومجال هذا مقدسه سوق جليسة أنت كنولد واحد أهين عيدا ماذا أص أنا جالسيد اللي إيش يجي والله حقيقي شنكون أسكري أي إريتريا مركهور لجيه هاد يرتانا وحق كنول ومقدسه لا سوق هذا لبكون يلا ببقول أسكري أنت كله وحيكون مقنتها قبل كا تجري أيكون بابين
وانا كل انتين ان عيدا مدى صوب بحيتان كودا صابتي قصوا بحيانا ما انت الو ذاقي يا مركا اريتريا ايا محا عبد الله تلافو كل صوب هذا الشيء محا عبد الله فرماتشو وعي دهن ادي انا قوبة ضطي نميو نمكان نبكى بضن اللي يراهدو ان تقري وانا من عند كندو ده اللابن مركا يكسو تشيستان اتوبي هدهي بكا اوود بطانا اوبشن كودا اللي بعد اريتريا نقنية صابتو اريتريا وأنا لقصه هو وإنك كسته أو هلا أو تكريه وحتاجي هاي إريتريا وحا نقصه دولي سوماليا وإذا مدى لما إريتريا كانتي يوحى نقصه دولي إريتريا إذا كده نقصه دولي أنت إن أين دكاني لهاين أو إد بدن أن نص ن إمارة إريتريا إمارة إذا مدى سومالي أسوي شيء لهاين مع عبد الله فرماشو إجاقات أنت صهرتي بليز هو عيدا ما الصومالي أدين كان جاي مش أول واحد الإسلام أنت دور الشدر نعيس ضد كننتي يعني لوجان أو إسكرت كل ما تي مش اللي هذا إيش إن دجال كتجري يا محار يا لوجان أول أنت هالوجه يا أيش كذو إهاد لكن إذا ما دي هدي للديدي مال أي شوجان أو ونكالي رافور كيري ما شوي كران ودن كي جوانا قبل حساب وكوقس بين محار عبد الله فرماجي إنه مقدش كيره هو يبضن أو أمه ليسوي الكذي إنه نولي هاي umaray si inuu eritreeyo u joogo way baloran doontaa maalintii 2200 ay yimaadaan hebel me eritreeya la iga qaaday hatta kuwan la soo qaaday kuwan way wali aan la geeyin xagga maahra inta kale waa la geeyay xagga en alaay kull hal anigu ma aragta xaqiiqada idii sheegaya xil guntada la yiraa war xaqiiqada idii sheegaya xilkan waxaan u guntaday umada Soomaaliyeed ciidamada marka la soo qaado 2500 aan warin kaga hayaa maanta إذا ماذا الله سوق هذا أو الله ماذا كوري شن تبقوله وحي بدله يعني إذا ماذا أميسون إن محاكوه تشير مركز إذا ماذا أميسون ودن كدق دق وبحالي يري قرر ماذا مدوه لوجود بيه مالك استا لوجود بيه ولا ود بتاع أميسون إن وكب هذا ودن كره ولا قرشي أوكي وحاوي إذا ماذا محا عبد الله فرماشو وأن كيسي ما بدلين وحور ربع إنه ودن ككوكب صدق وحور ربع إنه مجال هذا مغطش مركز وركو حريه wuxuu rabaa inta kala inuu ku xoreeyo waxa isugu qorqor iyo farmaajo iyo lafta gareera isugu anigu cala guud la kuma dambabi karo ilaahay markaan ka cabsado laakiin waxaan idin xaqiijinaya qorqor iyo lafta gareen iyo farmaajo way isugu yihiin inay wadankan xoog kula wareegana way isku og yihiin okay yaa ku dhaxlunsan marka barooniga dhax ku jiraha aan baaska marnaba qaadanay barooniga aan qaban karin waa raisul wasaare نكالة محا حسين روبلي أنا مو محان ربعت لينا وسويت كذا محا حسين روبلي ورنيهم بلنا أتقعد ومدى الصومالية وحاتري ومدى الصومالية وحات كتري دورش حر يحلال هالدين قبنايا وأنا الأرك دورش ذي يصير الله بوبي يقاب كأول عضي يضياش دقنك أو دورش ذا قبناي حق أولها أو سوح لنا يحل بانك أو سو قد بني النك بيشود قدورنايا إلا أف دبي هرعتي اللي قلت دالي لو أود شكتي بعد دبر لو أود شكتي قل مدونا لو أود شكتي ودور شدي أتريح حلالا قبريا وأنا رجنا وكوكان عد أولي بني ما واحد نحل بعنا إنه وأنا مد حل بعنا كسر نقول نميله بلاي أو يمد ها نكلم ها حسين روبلو طلع كسينا يا لبم مثلا مد أذي كول هذا أنا رنت شكتي أنت إذا عرعت ما أتري هذا ودنك وقعان يقومتشلو وأنا اللي جاء وضبط وأنا اللي دبفر فريا وحن قبنا كرنا ماله إن نهرج النقط أو قان كاجي أقادت أو أدون كرنا يا عالم كرنا كوي أكتر من سومالي ما بربور كرتا وحر اللي كأنا عالم كرنا اللي كمان إني بربورته وأنا لطة ليا سومالي حقيقة خنت أمرك اللي قاعد السياسة دهان إن قان كاجي رجع إن ماذا أنت قادت أتري هذا دور فرماشو ورميهم مشرحين ورقلوا والب يقول بس يفرق شين كرتا إن دور الشدة نك هالكاس كقمنا يدور الشدة، أو كقمنا ين جبل كاس، أو فرماشة أصلا صار يحل بعنا ذا، إن أت أمر كوسيسي، جدّي كدور شوينك أو سحرة، إن يدور الشدة أي جلان أو جدّي كلو لقو فير وده، أو بقول يكود أو ضيع يك تجيب كود أيك كيني ين قرقر يلفت جرين، ماشى لقى سارة أو جدّي كسحرة أو لما جعابي، أو لقو ترى جلي نكنك إن يدورتان أكله إن يدورتان إيش يحل بعنك أكله هكرين. إن لو دايو دور الشدة كشقي قديا نضيف ودرسه رجل نضيف ودرسه اللي يراه هداو ويدي
إن هذا رو معانو تتمد مل إذا عده وحترار وحافرين كوم هاي الصوماليو صومالياي تشدا دول الديني فرانكو ما هي عنو وأنا لقى مرخصة والله قا قرح يا مركز ديني لقى ود بطان قنيسة دون كنا والله سكا ود بطان إن واحد كذلت وكسو كيدا إن واحد كذلت وكسو كيدا ما قع حوي كرسي كنا كوهش أتكفر لذا واحد دقنته وشوكته مقالة دي مقدشة هذا ولا تعديك وعندك هو جويسن كنا عندك هو بوتينك إن هاي اللابن إن عطاي نسعة هذا أوريه الأولى ولا بحني يودا هذا إلا وده حني ياقر عن رجع سيسيد وحني ياقر اللي قلها يستنا نيوهو أنا وما قام وحن كوت الماء ما ركوا أفلق الدين أي ما ركوا عاي ما حسين ربلو ما نتي اللي قد نورتي أسكك إلى لي حتى أنا وحكاش يا جانج وحن أسكك إلى لي نيو حبان حيرني يا جانج حبان حيرني يا وحن أسلي إنك تصبح وتر وحبو حيرن دورا لكن والله بالله تالله وحن أركي أدور شو ذكوس عطينا وحبك حيرني أبر أنت أصلاً عادياً كأي جد بيع محا حسين رابلو إذا ماذا الرب إن الوقف صدق ودك إريتريا اللي جك هنا يو وأنت النول نوايدين سو جد بيع ولا بقول يك ولا بكون يلا بقول وي هو يدي إسلادويل كأجوان النول يا وحنو كعكس الصعدة إريتريا وأوغندا أنت حقيقة دي رهن تيدا وأوغندا أنت والسوق هذا أنا جحيل كاس قابك كوسو بحياة نوايدين شيء جا إنه أفرك يري يات دمبو يقتل مع دمرة بتكري أو تري إن لوجس هدولا إريتريا مثلاً تيا محا عبد الله فرماشو إذا ما أنا مال عن كوجو هيو كلام ما أقان إجاقات وايدين سو جد بيا تاسنا وحن ربع هنا إن لو ذا جوكلة إن صاحبك علي يري وأصو دوم رئيس وأدوم ريا مرول علي يري فيسبوك وحكو صقر أنا ما لو ذا أنا وين أنا إسكدة يا إيري ولا له معانو إسكدة وحن إسكدة وحن إسكدة وحن إسكدة وحكو صقر ويلش يركها أو قرانك لعكت مار تيك توك لعكت قمارك انت كهلي ان ماركتي دتك باهن لعكت قمارك اي كهلن كو صدقيسن صدقه ما قشاي سينيا waxay u sadaqo noqonaysaa dadkaas ilaahay ugu badbaadinaya lacagti qamaarka lagu helay ila tiktok waxa laga helo waa qamaar waa isla wada ogna waado in kasiino oo ka dheeli oo kale ilaahay markii laga cabsado run la sheego waa xaqiiqa halaal ma lacagti tiktok ninka diraayna halaal ma dirin ninka helana halaal ma dirin iyalki lacagta ka helay tiktok oo anigu kala magacaay maayo dhalinyaro badan oo ayaku haday xalaal hayaan saasi u bixin lahayeen oo wuxuu ku soo qoray facebookiisa in waa dhalinyaro qaran dhalinyaro qaran aliyaro waxa dhalinyaro qaran iyo u taqaana iyo qaran oo dhanba waxa u taqaana wax lagu raal gelinayo kaliya farmaajo koos nimakan anigu bilal bushaawi qana warin abgal ismaana en صدقونا وحنا جارسيه بلد حاويه يوم ما راح أسيه لوقي وجارسيه أنت ما رأيت نوكاس مريحان كدجان أوكي نمكي مريحان رياكشن بحيان تطبطنا هاللي واحد هن أنا كنا لقوم ما تسمع يبرك مالن هو ير لقوم ما تسمع ي نرديه مايان صدق عن السيني أنك عيال كنا جير كهاي دين كلمين نرديه مايان ويل كان استوستوس وقته قبل كده هذا كان وحصاقرت وانا اللي يركرن عليو مأكته een dadka adiga ka dhalatay especially raayaan inay baahi u dhumanayaan oo baabeen moogta horta abgal iska daa bilal bulshaawi inuu aadan way ahayd meeshan la yiraahdo masagowa oo lacagta sirta oo qamar ka hela uu geeyo oo dadka halkaas aan lagu caay lahayn oo dhibaato ugu imaan lahayn oo halkaas uu geeyo waa qabyaaladan hadlaya caamanta halkaas inuu geeyo way ahayd laakiin ilaahay kuma soo ridin halkaas uu geeyo oo ku saxna reaction kasoo laabtay iyo hadalladii kasoo laabtana bilal bitsaw waa lagu qaf laakin cali iyo adiga ma ogtaa in dadka adiga aad ka dhalatay special wallahi cayro dhan maahan habar gidiro dhan maahan wiyo dhan maahan ayaan le baahina u dhinteen ma ogtaa horta habad inay sakarin ma ogtaa in ma hata biye aroran way ma ogtaa ilaa laba bar ilaa iyo meeshan la yiraahdo ishaag intay degan inay baba yihiin ma ogtaa okay farmaajo qaran u taqaana wixii bal xawo soo caawiyo luuq soo caawiya waxa u taqaana dhalinyaro qaran aad u taqaana waxaad ku baranta 4 ilaa 10 saac aan ka dhicin la ee ninka leeyahay Cabdiraxmaan Odowe oo soo dhisay Galmudug oo soo dhisay meesha kursiga u raadinaysa Galmudug Cabdiraxmaan Odowe soo dhisay waa kaacil ilaah waxaan kaacil ilaah maalin kasta Cabdiraxmaan Odowe baa diblomaasi iska dhig nin diblomaasi iska dhig siyaasi ha noqoto aan noqoto nin la yaqaan noqot
شوش فيسبوك كان براي واحد كسو قريش شوش وأركت السياسيين تكله واحد سو قرايا ملة بوسة تفنقو أمالك استكوا هي مالك استمر كان كل هذا واحد كدر أنا صور دكتاتة سين كهاج هرمك سين كوداية اللي يرقرن مبل البلشاوي عيال تيك توك قمر كلا بدل اللي يرقرنه وحران تمارك أنت مارك ورا تيك توك كده لمارك يا ربا حران أنت قمر كده لين هذا إلهي كسو دوا إني حران تيجي ضد مساكينك وعويان أيك أبي إلهي توسي هذا اللي يرقرن يقول بحس قرن كان إسكوسيو أقون قرن كان نشر الجورة اللي قرينا يان إسكوسيو أقون على يرو حل نوات كهش تايتل نوات كهش عبد الله محمد عبد الله فرماشو أما أنت ترى ضد بدن إيو تلفون هذا كوكو صور دعائي اللي قلية هبل عينا نرجع ده تيسكوتشوش عليه والله إنه صدقون كده لين وبالله إنه صدقون كده لين والله نكان لنا عبد في تورار نك إسكود عان إلهي كل نارتي لقبي في الفوركرين قر قر إسلام مقش عبد في تورار نك ليه لقام في الفور يشيرن هذا قفز كل عان دقون كم دلين لكن ماشي كل يجي سماع كان رأي أبتقى أنا ورأي فقي وأنا ما كمارت رأي الله أبو بقرصن وجسن أبو ماركتي ماركتي وح ماركت وح تركب بدن رأي فقي مارك أرد كوش يا قدي لبده بمارت مال كتر لكن مال كل يجي سه مال يتماقع واللي جي سه علي مال يتماقع واللي جي سه اللي تان كنا سكدي سكدة عليه لا يرى قرن ويا كورة الجرينيسة ضد كهج رأي الله كوبابا ملك استه ما كلا مجا عبا إلا الله بار أفكيد إلا جرعيل كوكين ويبابين بيرك نقول كودا يعني باهي ونتين حتى والله بقى هذا وحلاقة قادل الأيه العاجي كقاتل الأيه لاقى رامي إلا أمريكا إلا يوروب تلفونه ده نقصه وده نعير أفر لا تنساع مركا ضد كهجين كم ورقة فيسبوك فيسبوك وحجلانات حتى نرجع هلا وقبل كبرات درون أنا وحكتها إن قدامي كحجين كسياسة ذات كتها نرجع انتهى اللي يراده ورقاران كله يقصد درو وحي عدها وحي هالكاسة وحي فيملة هذه ذات وحبك كمان بتنين ودي يقول بيمان قديش قديش يدري حتى أنا بوق جد آخر ستيه قديش هو وسيرة أو وحي تريدي يقول بيمان ويسوق برا أجستكتي أو هي اللي سي هذا هو كتها يتلير مر وقبل كبرات درة أنا هذا شو أو تراه دور تلقي وابابين وعلى عقده وأبوي ذي بيشوبته oo aan meeshaas geysan magac aan ku heliid kursiga raadinaysa xataa sharaf aad ku yeelan lahayd kama da faa'iideysan nin ka faa'iideystana male ma hadan ka faa'iideysan adan ka faa'iideysan kullu waxan ka faa'iideysan inta xil dhibaanka raadinaysa way ka faa'iideystan ninkii raba inuu kursigaas hoob 147 oo mar si sahlan ku helo waa inuu caawiyo dadka halkaas ku dhibaateysan oo dhibaateysan oo ooman oo sakaraadka ah oo beerka dhulka ay ilaa laba baar ciyaalkii xataa dhintay xogtan soo aruuriyaanaga حولينا إبر واي واس دول سارين علي وكواسا مدن إنا ديرو معانو إنتا دا فيسبوك وحكو سوقرين كواسو عاود مقعد كوي ليسا كورسيقا حتى كوفو داني إنتاسنا علي وقسو قد بي إن أنوغو حوي علي كمان ريبو ميلو البقان سوقلو نيو نيكاس علي كمان ريبو إن قدب كيغو قد بي قبادي أيادا هادو فشوخسي هادي بشوخ ورك لي سوق قد بيس ورنيو مدح تويدي وحباك كتيرة نيو مدح تويدي وحباك كتيرة نينا يسوقد بس ما قعد سواء إلا بين نين كتير روينه أي سوقد بس واحد تري نين كان كتير روين كأو أنك السحر كي بلاية ذاك لو ذا مدح تويدي شو هو وأنك سل وسلاس صور مرو البابا عبد النور أقاسمي وهرب مدح تويدي أو كتير كا واحد وحجري واحد تري مركات أتربتدين مدح وين الوجي بوجو كورج ياه كله بوجو كورج ياه مركات كله يا أبشرتك وما كتير تعديكو أبشرتك وما كتير تعديكو een dabada tiba ku leedahay iska laabo hadii kale aan ku goosto madaxweynaha abshirta waa ka qarinada abshirku ugu jirin waa ka qarina aan ku goosto adiga wariyaha allahooda leeyahay ba shakhsi waxbay dhigtay hadba part 2 ay soo hadashay maanta part 1 ay soo maantii hor ba shakhsi gabadhi ba shakhsi waligaa gabadha u dhigo wani gabadhaas facebook hadaan laga xirin wax kale soo wada part 2 ay ku soo qortay ninka madaxweynaha joogo jirir weynta waxay tiri buugu ii rogay buugu markuu ii rogay waxay tiri madaxweynaha inaa aragtid in ma aragtay qeyr kuma jiro in ma aragtay bal qeyrka ilaahay looga fiye diinta ilaahay looga fiye markuu ii rogay waranaad oo saan ku hela in lagu goosta ka xigtu yiro oo ma aragtay salka laga rido walaal salka ka ridina ay tiri si kalaan u hela markaas ninki ii gudbiyay yaasaga oo nuqur yale dad nima qoriyo watanta u keenay hal dilan ninka oo laygu agaraacay tiri ninki ii geeyay madaxweynaha wadaa xiradaa ilka aqirka gabdha yar yar oo hooyooyinkeena oo walaalaheena oo ma aragtay hooyada dhameed oo laga soo askumaayo ah oo ma aragtay in ximintii dhameed oo taranka ugu muhiimsaneed oo isha hooyada
أي عنق علاش كوقا استقالك بلود نرجع علاش وحكومة قادة إن ما رتي أفرن إسكو مرتو قول له أفرت إنه إسكو مريس أي إسكو مرتو مدحوينها لجو جينا مدحوينه إنه سكور قبل مركي أكفر يسمعك ترى برر أي كيريس كبرني نجر إلا هو جبرنا في كبر وحدو أفرن إسكو سو مرتو أول قط أي حرضة إلك محن نونل بشخصي في الله بشخصي ترك أي كيريس أنا مدحوينه مركي أكفر يس هذا مدحوينه محودي كرم حاول دوس وهم لا يلا سوي ما دي كرده مدحوينه جورج يسي كتير تاده في الله ده ما دي قرن كيا نحفر ده وسمعها النافع الود عليه قبل يريها كلار سيدي شيخ تناكتاس بارتتو ايتري بارتترينا ويصوت دا واردين سيو قد بنا بارتريا داي كانت ناكتاس بشخصي اللي يرادا واناك اتحانا ناكت فرح دوين نيو واناك اتحانا او صوحة دا شمالو البوت او بشخصي بحسا يا بشوق قفنو المال هايتري ان واحان رواها وكالينا ان كدب الجيو مشينكي اصاقعها او العاكت السمينة يي او دولارك هوا قدب كي غشانا دا او قدن بايا مشينكي اصاقعها او العاكت دولارك لغو سمينة يي نيو مشينكي لعبو سميي مقالة دانا ويقشا نيو انا بيلو اي انك لمركاسة تكالو اوغانيسين لعاكتي ايادا ايد ويقشا لعاكت اسنا وحالي لعاكت دولار كان لغم اوغان كرو لكن نمكا دولار كالا يقان او دولار كاوليقو كاقنع سناي ويفهم كرانا لير وحيالا كان مقانا لير دولار كامارك تلغا فيرين تلي وحيالا كان بدا كان مقان كل يسوي الكوة كتير هاللي ماشى والله فيرين شروا هذا قبضار تلا لكن واحد كلا يكوي قناة نمك دولار كم قناة لي سكف فيرش العكتاس مشينك أسقها هلا هذا مشينك أسقها وقرا المجال ده هلا يجا قرا وقرا إن أنت هسا كوسو قبل قبيلة يا وان السلامية يعني.